अच्छा ऊट उलमाए किराम फरमाएं आइए से हैसियत यकी आव शहादत या गवाही तो दिया गाय दोमी हैसियत आइए अमानती के तई कर यक अमानती तो ये अमानता अवाला का नगाए और सेमी यक सिफारिश बिदन तो यक मरदुमी सिफारिश का नगाए वो अगर तो शहादत गवाही नीकी कारे सर बुरा दिया गाय तेरा अजर रसी अगर तो द्रोगी गवाही दिया गाय गुड़ा अल्लाह के न तो मुजरम बे तो यकियारा ऊट दिया गाय तो गवाही दिया गाय शहादत दिया गाय कि ई बेहतरीन इंसान है ई मुल्क वास्ता ई कौम वास्ता ई शागिर्द वास्ता मुफीदी इंसान है मामी वास्ता रा वती ऊटा वती राया दिया गा वाहियारा वल्ला फरमानी वला तक्तुम शहादा ومن يكتمها فإنه آثم قلبه کہ وتی گواہی چھیر مدے ہر کا وتی گواہی چھیر دا آ گنہگار لہذا اوٹے دیگ عالم فرمائنا لازم ہے اگر تو کشم کسا نہ دیں شچ گنہگار بے اما یار بدے کہ آ آئی اہل لائق قابل قوم واسطہ دین واسطہ فائدہ مندے اما یار اوٹ بدے اگر تو ندیے ظاہری پدا بی دینی مردم نا اہل مردم دیما کایا ای تئی وجہ اچھی دیما کایا تو گناہگار لہذا اول اوٹ حیثیت چیئے گی شہادت ہے دومی علماء کرام فرمائنا آئی حیثیت امانت ہے گی واللہ تعالیٰ فرمائنی ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا اللہ تعالیٰ شمارا حکم دا کہ امانتا آئیے قابلیں لائقیں اہل مرد میں حوالہ بھی اما کے امانت حق داری اما یہ رب دے آ کے ای امانت حق دار نہیں برس کا ای حکمرانی ای واجی ای کماشی یک امانت تو اشیر اما یہ بدے کہ آئیے اہل قابل اگر تو نا اہل را منتخب کو اللہ کی رت و مجرم دے ای روایت ای قرآنی آیت بارہ روایت کے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مکہ کے فتح کو واجہ چھابی لوٹتا بیت اللہ کے میں پچکیں تو کا نماز وانی عثمان بن طلحہ ایر چھابی گونتا حضرت علی واجہ رادہ کے تو برو چھابیاں پگر چھابی پگرہ شت آئیہ چھابی نداتا حضرت علی اگے دستار تاب دا چھابی زور پچ گپتا واجہ نماز کو نو حضرت عباس یا کوئی واجہ امرائیں کہ اچابیاں بیتے گا منع بدا پرچہ بیت اللہ مجاور بوگ بیت اللہ کنجی دان بوگ بلا ہی شرافت اللہ تبارک و تعالی آیت دیم دا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا اللہ حکمے کے امانتا امائی اہل حوالہ بدا لہذا اس ساری چابی کے امائیہ گو متگا امائیہ رب دے نو حضرت علیہ را واجہا چابی داتم برو حضرت عثمان توار کام حضرت علی شو عثمان کر را معذرت کنگا لوٹے معافی لوٹگا لگے کہ میں ساریت اس را سختی کو تمہنا معاف کام احران بو ساریت و منی دست آب دا نو معذرت کنگا ہے گوشی اللہ حکم ہمیشے ہیں کہ ای چابی پدہ ترا دیا گبے اللہ رسول صلی اللہ علیہ وسلم کر رات واجہ چابی داتم فرمائیتی ہا کا تالدتن خالدتن لا ينزعوا منك الا ظالم کی چابیاں بزور اے دا قیامت تئی کر ربا ظالم اچھی عبید کسی ای چابیاں تئی کر رپچ گپت نک فرمائنا پدا آیا وطی برات شیبہ ہرا ای چابی داتا دا کے مروچ گی روچا امی خاندان کر را بیت اللہ چابی و کنجی ایرا دا کے مروچ گی روچا چابی امی خاندان نے خاندان شیبیہ رگونا اللہ تعالیٰ حکم دا کہ امانت اما یہ اہلہ برسی تو علماء فرمانا اوٹ یک امانتی اما تو ذان اہل اما یہ رب اور سیمی یک سفارش اگر تو نیکی مردم یہ سفارش کرنا گا اترا اجر رسی اللہ فرمائی نہیں من یشفع شفاعتا حسنتا یکن لہو نصیب منہ ارکا یک شرری سفارش کان آئیہ رائیس شرری سفارش سربرا حصہ رسی ثواب عجر تو یہ غریبی سفارش کو شرہ نوکری بھی دیائیں
یکی سفارش کوشی واما معاف کنا ہیں تو ای نیکی سفارش سر اترا اجر رسی ومن یشفا شفاعتا سیئتی یکل لو کفل منہا ہر کسی اگر بدی سفارشی کا اللہ گشی امیچو گناہ کے آئیے رسی اشیاء آئیے بہر رسی تو یکی سفارش کو بی دینیے امنتخب بو ظالمیے منتخب بو کرپٹی مردمیے خائنیے امنتخب بو آنو دین خلاف کا نگائیں آ کرپشن کا نگائیں آ گپلہ کا نگائیں آ ملکی خزانے تو کا غبن کا نگائیں ہمیچو گناہ کے آ کا نگائیں تئی سفارش وجاہت کا ترا بھی ہمیچو گناہ رسگائیں تو معلوم بو منی دوستو آ جہاں ووٹ الیکشن آئیے شریع حیثیت ما شریعہ بزانا او ہر کس کے منع دوست بھی منی خاندانی منی قبیلہ مردم ہی واسطہ ماں ہوٹی دیں یا منا مراعات گشتر دیا گائیں یا منی چکا نوکر کا نگائیں یا منا ٹھیک ہی دا ای واسطہ ماں ہوٹ دیں بڑا منی دوست واجہ یکی تو ای گناہ چی ماں نہ چھٹا دومی میں گڑا معاشرے تو کا علاقے تو کا امن و امان بھی قائم نہ بھی آسودگی و فراوانی بھی نہ ڈنی ملکانی تو کا یورپی ملکا اگر ادھا جمہوریت ہے اودا کسی اوٹا ای واسطہ ندن کے منا نوکری دا ای واسطہ ندن کے منا ٹھیکا دا امی واسطہ اوٹ دا کہ ای ملک واسطہ گشتر کار کا ای قوم واسطہ گشتر کار کا ای قوم ترقی واسطہ گشتر ترقیاتی کار کا ای اہل ای چیزے ای غبن نکا ای گپلہ نکا ای کرپشن نکا مرچی میں حال چی ما فقط گنڈے گنڈے مفاداتانی خاطرہ وہ تھی ہوٹا بہا کنے وہ پتہ گلہ کنے کہ میں احوال درست نہ با اگر لوٹے کے علاقہ تو کا امن بے میں ملکی صورت حال شر بھی بڑا اے وڑے تعصبان چی بالا تر ذاتی مفادات بالا تر قومی ملی او دینی وتی مفادہ بچارے اما مردم کے اہل لائقی مسلمانانی حکمرانیے اما یہ روتی ہوٹا بے یک شخص یہ بہترین گپی جتا گا اسی ماں ریڈی ہے سر رواں کتگی زور کے واسطہ یا سردہ و ٹماٹر ہی زور گا ماں ددہ رندہ پورے ریڈی اچھا رہا نو ماں دکل دار چیزا زورا ادا گونڈی چیزی واسطہ ماں چچو چان بین کنا بھلے ماں وتی زندگی چکانی مستقبل فیصلے واسطہ وہ دیکھ حکمرانی منتخب کنا اودا ماں ہچ سوچ بچار نہ کنا بس منا گونڈی نوکری رہ سکائیں منا ٹھیک ہی رہ سکائیں تو حاکم بگو او پتہ گلہ کنا کہ ملک خراب ہے ملک وہ خراب نہیں حکمران خراب ہاں اور ای تئی چناؤے وجہ تئی انتخاب ہیں مرچی آشم ہے سر برا مسلط ہیں اللہ تعالیٰ کی رد دعائیں اللہ تعالیٰ مارا شمارا سوچ سمجھ بداں شعور بداں و اما مردمانا ما منتخب بکنا کیا ملک واسطہ قوم واسطہ معاشرہ واسطہ دین واسطہ مفیداں سود منداں و اما مردم کے دین واسطہ نقصان دیاں میں ملت واسطہ نقصان دیاں آ غبن کنوکیں خائن مردماں آیا نما یکسر مسترد بکنا گڑا اللہ تعالیٰ میں عالیہ سر رحم کا اللہ کی ردعائیں پروردگار عمل کرنے کے توفیق بدن